ماشاءالله سبحان الله بابا جيڪي پوئتي ويٺا آهيو مهرباني ڪري اڳتي ادا مهرباني مهرباني ڪري اڳتي اچو ٿورا اڳتي اچو دستگير سهڻي جي محفل آ انشاء الله ٻيڙا پار ٿي ويندا اڳتي اچو اڳتي اچو هن وقت اسان خطيب پاڪستان واعظ الاسلام حضرت علامه و مولانا الحاج سائين مولوي غلام مصطفيٰ سجاده نشين درگاهه عليا سخي سائين نالي مٺا رحمة الله عليه جن کي گذارش ڪنداسين ته پاڻ پنهنجي سهڻي انداز ۾ اوهان جي دلين کي خوش ڪن ان جي لاء نعرو هڻندا نعره تڪبير. ابا ائين نعرو هڻندو ته سائين ڇا ٻڌائيندو؟ نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره پير دم دستگير ابا توهان هيڏي اچو مهرباني ڪري سامهون اچو ثواب ٿيندو ڏوهه ڪونه ٿيندو سامهون اچو شاباس. ابا اوهان به سامهون اچو مهرباني. سائين جن پري کان آيا آهن پنڌڙو ڪري توهان به ڪجهه قرب ڪيو مهرباني وڏي مهرباني. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره. ونؤمن به ونتوڪل عليه. ونعوذ بالله من شرور انفسنا. ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا سيدنا محمدا عبده ورسوله. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذڪر. ولقد يسرنا القرآن للذڪر فهل من مدڪر. قال الله تبارڪ وتعالي في مقام آخر واتبع سبيل. واتبع سبيل. من أناب إليه. آمنت بالله وصدق الله العلي العظيم. غوث اعظم درميان اولياء، غوث اعظم درميان اولياء، چون محمد درميان انبياء. منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه آ. ڏاڍيان سبحان الله چيو. منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه آ. در کوڙ مگر دستگير نه آ. غوث الاعظم پنهنجي قصيدي ۾ فرمايو آ ته بلاد الله ملڪي تحت حڪمي وحڪمي نافذ في ڪل حال. سڪان لي حب ڪا سات الوصالي فقلت لخمرتي نحوي تعالي. اي بلبلان غنچه گلزار احمدي، صلوا علي محمد وآل محمد. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه تسليما. لائق صد عزت و احترام حضرت علامه مولانا مفتي عبدالستار صاحب، ذي وقار علماء ڪرام، حفاظ ڪرام ۽ نبي پاڪ صلي الله عليه وسلم سان پيار ڪرڻ وارو حضور غوث الاعظم سيدنا پيران پير دستگير سيدنا و مرشدنا عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه جي يارهين شريف ۾ شريڪ ٿيڻ وارو عزيزو دوستو ڀائرو برادرم محترم ميان استاد محمد فقير حضور غوث الاعظم جي يارهين شريف جي سلسلي ۾ ميان محمد آصف جي معرفت سان هن پروگرام جو انعقاد ڪيو آ. الله سائين جي مهربانين. سبحان الله نعره تڪبير نعره رسالت يا رسول الله. هيء سعادت آ ته توهان سان الله جي ولين، الله جي دوستن، رب جي پيارن ٻانهن سان توهان جو اسان جو پيار آ، محبت آ. ڪتابن ۾ آيو آ ته تنزل الرحمت عند ذڪر الصالحين، صالحن، ذاڪرن، الله جي پيارن ٻانهن جي ذڪر ڪرڻ سان رب جي رحمت جو نزول ٿيندو آ. جيڪڏهن عام صالحين جي ذڪر سان رب جي رحمت جو نزول ٿئي. ته حضور غوث پاڪ سيدنا عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه جي ذڪر ڪرڻ سان بطريق اوليٰ وڌيڪ الله جي رحمتن جو نزول ٿيندو. اڳئين مهيني ۾ ربيع الثاني ۾ ميان محمد عاصم فقير، ميان محمد آصف سولنگي فقير، حضور غوث پاڪ جي يارهين جي لاء اسان کي دعوت ڏني، اسان جي قسمت ڀلي هئي جو سيدنا و مرشدنا حضرت پيران پير دستگير رحمة الله عليه جي جيڪا وڏي يارهين شريف آ، جتي دنيا جا ڪيترا ماڻهو، ڪيترا ملڪ، ڪيتريون ذاتون، ڪيتريون قومون، ڪيترا عالم، ڪيترا حافظ، ڪيترا ولي، ڪيترا عارف حضور غوث پاڪ جي يارهين شريف ۾ شامل ٿيندا آهن. انهي ذڪر جي محفلن ۾ شريڪ ٿيڻ جي لاء پري پري لنڊن کان، آمريڪا، آفريڪا کان، هندستان کان، يمن کان، شام کان، عراق کان حضرت غوث پاڪ جي يارهين شريف ۾ ماڻهو شريڪ ٿيڻ جي لاء ايندا آهن. مان رب ڪريم جو قسم کڻي ڳالهه ٿو ڪيان ته خصوصي حضور غوث پاڪ جي ڪرم نوازي ٿي جو آئون به حضور غوث پاڪ جي وڏيء يارهينء ۾ وڃي شريڪ ٿيس. اهو وڏو اعزاز آ ڇو ته غوث پاڪ جي يارهين شريف به. حضرت معروف ڪرخيء جهڙي جوان جي زيارت جنيد بغدادي سري سقطي. ذوالنون مصري، امام اعظم امام ابو حنيفه رحمة الله عليه، سيدنا امام حسين عالي مقام جي ڪربلا ۾ زيارت، غازي عباس جي زيارت، حضرت مولا علي مشڪل ڪشا جي زيارت، ايترن الله جي صالحن ۽ نيڪن ٻانهن جون زيارتون ٿيون جو مان سمجهان ٿو ته الله تعالي اسان کي اهڙا رڄ ڪرايا جو دل ڀرپور آ ۽ يقين ڪامل ٿي ويو آ ته نيڪن ۽ صالحن جي تڏي تي وڃڻ جي ڪري الله تعالي مون گنهگار کي قبر ۽ قيامت ۾ رب ڪريم معاف فرمائيندو. ان شاء الله تعالي مان توهان کي اها روئداد. اتي دربار جي روئداد، اتي ڪيئن ذڪر ٿيندو آ، اتي ڪيئن رب جي رحمتن جو نزول ٿيندو آ، ان شاء الله تعالي مان اهي به توهان کي ٻڌائيندس. پر اڄ مان مولانا عبدالستار جي مدرسي ۾ آيس، طالبن کي، شاگردن کي مون پڙهندي ڏٺو، اتي جي چهل پهل ڏٺي. مون دل ۾ سوچيو ته حضور غوث پاڪ به جڏهن ڍڳي چارڻ ٿي ويا ته ڍڳيء حضور غوث پاڪ سان ڳالهايو هو ته مرشد غوث پاڪ تون ڍڳين چارڻ جي لاء نه پر رسول الله جي دين پڙهڻ جي لاء ۽ پڙهائڻ جي لاء دنيا ۾ آيو آهين. ان ڪري مون قرآن ڪريم جي شان ۾ به آيت پڙهي آ، حضور غوث پاڪ جي شان ۾ به آيت پڙهي آ، ان شاء الله تعالي مان ٻنهي جو ذڪر ڪندس، جيستائين توهان جي محبت هوندي، جيستائين توهان جي دل چوندي ۽ مان سمجهندس ته اوهان هن محفل ۾ محبت سان ويٺا آهيو، تيستائين ڪلاڪ ڏيڍ جيڪو توهان ويٺو آئون توهان جي اڳيان عرض ڪندس. هاڻي درود محبت سان پڙهو ته پهريان آئون توهان کي قرآن ڪريم جي فضائل ۾ ٻه ٽي حديثون ٻڌايان. درود اچيو ٿو نه؟ اچيو ٿو ته طالب به پڙهن، توهان به پڙهو ۽ مهڙ سڀني جي مديني ڏي آ ۽ مديني وارو به ٻڌندو ٻيڙا پار ٿي ويندا. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما. نبي پاڪ صلّي الله عليه وسلّم جا پيارا غلامو! قرآن ڪريم جيڪو توهان پڙهو ٿا، اسين پڙهون ٿا، جيڪو اڳ ۾ عورتون به قرآن پڙهنديون هيون، نياڻيون پڙهنديون هيون، ولي پڙهندا هيا، ان قرآن ڪريم. جيڪو ڪريم قرآن، جيڪو رحم وارو قرآن، جنهن ۾ شفا آهي، جنهن ۾ رحمت آهي، جنهن ۾ رب ڪريم جي مهربانين جو ذڪر آهي، جنهن ۾ نبي پاڪ جي امت جو ذڪر آهي، جنهن ۾ رسول الله جي رحمت جو ذڪر آهي، جنهن ۾. نيڪيء ۽ بديء جو ذڪر آ، جنهن ۾ نماز، زڪوات، روزي، حج، شهيدن جو شان ان ۾ ذڪر ٿيل آ ۽ قرآن ڪريم ۾ ولين جو شان به انهي قرآن ۾ آ. اي ڪل پيرن جا پير منهنجا مرشد جاني. حضور غوث پاڪ جو شان وچ ۾ ٿيندو هلي. اي ڪل پيرن جا پير منهنجا مرشد جاني، مرشد جاني جوان جيلاني، مرشد جاني جوان جيلاني، ڪل پيرن جا پير منهنجا مرشد جاني. ڀلا فقير توهان کي ماني ڪانه کارائي آهي يا ايترو لنگر ڪيو اٿو جو ڳالهائي به ڪونه ٿا سگهو. عزيزو دوستو ڪل پيرن جا پير منهنجا. مرشد جاني ڪل پيرن جا پير منهنجا مرشد جاني مرشد جاني جوان جيلاني مرشد جاني جوان جيلاني ڪل پيرن جا پير. مرشد جاني. فقير غلام قادر ڀڄي ويو ڇا؟ اي ڪل پيرن جا پير منهنجا مرشد جاني ويٺا هجو بس عزيزو دوستو نبي پاڪ صلي الله عليه وسلم جا پيارا غلامو حضور غوث پاڪ به ان قرآن پڙهڻ جي لاء امڙ کان موڪلائي ويو هو نه مان ان قرآن جو ذڪر ٿو ڪيان. الله تعالي قرآن ۾ فرمايو ته ولقد يسرنا القرآن للذڪر فهل من مدڪر رب العالمين قرآن ڪريم ۾ فرمايو ته البته تحقيق اسان قرآن ڪريم کي آسان بنايو آ نصيحت حاصل ڪرڻ جي لاء ذڪر معنيٰ رب جي ذڪر ڪرڻ جي لاء الله سائين جي پاڪ قرآن کي رب العالمين پاڻ ٿو فرمائي ته اسان قرآن ڪريم کي ياد ڪرڻ جي لاء آسان بنايو آهي. فهل من مدڪر رب العالمين قرآن ۾ فرمايو ته پوء ڪو آهي ڪو نصيحت حاصل ڪرڻ وارو، آهي ڪو قرآن ڪريم پڙهي ڪري نصيحت حاصل ڪرڻ وارو ته اسان ان کي نصيحت ڏئي ڇڏيون، مهرباني ڪري ڇڏيون، ٻيڙا پار ڪري ڇڏيون. عزيزو دوستو! حبيبن جا پيارا غلامو! نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جو ارشاد آ، نبي سائين فرمايو ته جيڪو ماڻهو قرآن ڪريم پڙهي، قرآن جي تلاوت ڪري، ڇو ته انهي عمليات جي پاڻ کي ضرورت آ. ڇاهي ضرورت آ؟ قرآن جي تلاوت جي ضرورت آ. نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم فرمايو ته جيڪو حافظ قرآن قرآن پڙهڻ جي لاء قرآن پاڪ کي ياد ڪرڻ جي لاء مدرسي ۾ آيو، درس تدريس ۾ شريڪ اچي ٿيو، پر قرآن ڪجهه پڙهيائين، 20 سيپارا ياد ڪيائين، 15 پارا پڙهيائين، 25 پارا پڙهيائين، 12 پارا پڙهيائين، پر ان جي حياتي پوري ٿي وئي. عزيزو دوستو! موت ان جي مٿان اچي ويو. ان کي ماڻهن پنهنجي مائٽن قبر ۾ ان کي قبر ۾ ان کي دفن ڪيو. نبي پاڪ فرمايو ته قرآن جو ايڏو وڏو شان آ، قرآن ڪريم جي ايڏي وڏي رحمت آ. الله تعاليٰ هڪڙي ملائڪ کي مقرر فرمائيندو. جيستائين ان جي قرآن ڪريم جي حفظ جو ڪامل مڪمل جيستائين دور پورو نه ٿيندو، جيستائين قرآن اهو ڪامل ياد ڪري بس نه ڪندو. نبي پاڪ فرمايو ته الله تعالي ان ملائڪ کي حڪم فرمائيندو اهو ان کي قبر ۾ قرآن ڪريم ياد ڪرائيندو. ڀٽائي فرمائي ٿو، سيوا ڪر سمنڊ جي، جت جر وهي ٿو جال، سوين ورهين سير ۾، ماڻڪ موتي لال، پوء جي ماسو مليئي مال، ته پوڄارا پر ٿي وڃي. عزيزو دوستو! نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جا پيارا غلامو! حديث ۾ اچي ٿو ته جيستائين ان جو قرآن مڪمل نه ٿيندو، جيستائين اهو حافظ ڪامل مڪمل نه ٿيندو، تيستائين ملائڪ ان جي لاء رب مقرر ڪندو. سنڌ جو تمام وڏو عالم. عارف بالله حضرت مولانا مخدوم محمد هاشم ٺٽوي رحمة الله تعالٰي عليه ٻڌو اٿو؟ خدا پاڪ جو قسم آ حضور جو ايڏو وڏو عاشق هيو مديني شريف ويو مديني ڪيڏي ويو؟ مديني شريف ڏي ويو، ان سلام ڪيو، حبيبن ڪريمن ان کي سلام جو جواب ڏنو. مخدوم صاحب قرآن ڪريم جو تفسير لکيو آ، انهي تفسير جي اندر هڪڙي آيت آ، اها آيت هي آ ته ومن يخرج من بيته مهاجرا الي الله ورسوله ثم يدرڪه الموت فقد وقع اجره علي الله انهي انهي آيت جي هيٺان مخدوم صاحب آندو آ ته جيڪو ماڻهو قرآن ڪريم جي اها حديث به پر ان سان گڏوگڏ پاڻ لکيائين ته جيڪڏهن ڪو حاجي حج تي ويو، واٽ تي گذاري ويو، اهو بيت الله کي نه پڄي سگهيو، اهو عرفات ۾ نه پڄي سگهيو، اهو منيٰ مزدلفي عرفات ۾ پڄي نه سگهيو. حبيبن ڪريمن سان پيار ڪرڻ وارا! دل جي حضور سان ٻڌجان، اهو مزدلفي نه پڄي سگهيو، عرفات نه پڄي سگهيو. ته الله تعالي هر سال ان جي دفتر ۾ حج جو ۽ عمري جو ثواب لکرائي ڇڏيندو. قرآن جي ايڏي وڏي فضيلت اٿو. ان ڪري قرآن جي تلاوت ڪندا ڪيو، قرآن پڙهندا ڪيو. رسول الله جون ٻه ٽي حديثون عمليات طور توهان کي ٻڌايان ته توهان قرآن جي تلاوت ڪيو. عزيزو دوستو! ڀٽائي فرمائي ٿو، وکر ڍيرئون ڍير، پر وهائيندڙ ويسلا، ڪن وهائي وس ڪيو، وکر وڏيء وير، پر ڪني گهمندي سير، وکر وڪامي ويو. نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي ٻي حديث ٻڌو. الله جي نبيء فرمايو، مديني واري گهوٽ فرمايو ته من قرأ القرآن الله جي نبيء فرمايو ته جيڪو شخص قرآن ڪريم جي پڙهڻ جي لاء جتي قرآن جي تلاوت ڪئي وڃي ٿي، جتي قرآن پڙهايو وڃي ٿو، انهيء جاء تي. اهو شاگرد داخل ٿيو، قرآن ڪريم پڙهيائين ته ڪتب الله له اربعة نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو ته ڪتب الله له اربعة براءات نبي سائين فرمايو ته انهي طالب جي لاء الله تعالي چار براءتون لکندو، چار شيون لکندو، الاول، معنيٰ پهرين پهرين براءت، معنيٰ ان جي استاد کي رب بخش فرمائيندو، جهنم کان آزاد ڪندو. والثاني لوالديهما، نبي پاڪ فرمايو ته الله تعالي ٻي جيڪا برات لکندو ته ان جي ماء پيء کي جهنم کان آزاد ڪيو ويندو ۽ چوٿين جيڪا نعمت آ الله تعالي ان طالب العلم کي ان قرآن جي پڙهندڙ کي الله جي نبيء فرمايو ته رب ڪريم ان کي به معاف فرمائيندو. ڪيڏي نه وڏي قرآن جي فضيلت آ. سبحان الله سبحان الله دل جي حضور سان ٻڌندا هلو. مان يقين سان چوان ٿو ته اهي شيون مان ان لاء ٿو ٻڌايانو ته توهان قرآن جي تلاوت ڪيو. نبي سائين فرمايو ته هڪڙو حرف جيڪڏهن ڪير منهنجو امتي قرآن ڪريم جو پڙهي ته الله تعالي ڏهه گناهه ان جا معاف ڪندو. ڏهه نيڪيون ان جي دفتر ۾ لکبيون ۽ ڏهه درجا جنت ۾ الله سائين ان جا بلند فرمائيندو. پر ڪير ڪري ڪير پڙهي. عزيزو دوستو! نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم فرمايو ته جيڪو ماڻهو سوچي، جيڪو ماڻهو سوچي ته منهنجي دل نفاق کان پاڪ ٿئي، مان منافق نه ٿيان، منافقن جي ٽولي ۾ نه هجان، منافقيء واريون ڳالهيون نه ڪيان. نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم فرمايو ته ان پنهنجي مان امتيء کي حڪم ٿو فرمايان، ان کي مان محمد ڪريم چوان ٿو ته اهو سورة آل عمران پڙهي ته ان جي دل مان نفاق نڪري ويندو. نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم فرمايو ته جيڪڏهن شر شيطان جي کان ڪو محفوظ ٿيڻ گهري ٿو، الله جي محبوب، الله جي نبي، مديني واري گهوٽ فرمايو ته جيڪو ماڻهو شيطان جي شر کان محفوظ ٿيڻ گهري ٿو اهو پڙهي الله لا اله الا هو الحي القيوم لا تاخذه سنة ولا نوم معنيٰ آيت الڪرسي پڙهي ته ان جي دل مان اهي شر ختم ٿي ويندا. عزيزو دوستو! جيڪو جنن ۽ ماڻهن جي شر کان بچڻ گهري، نبي سائين فرمايو ته فليقرأ المعوذتين ان ماڻهوء کي مان حڪم ٿو فرمايان ته اهو ماڻهو جيڪڏهن ماڻهن جي شر کان بچڻ گهري ٿو، شيطانن جي شر کان بچڻ گهري ٿو، جيڪڏهن حفاظت گهري ٿو ته مان محمد ڪريم آرڊر ٿو ڪيان ته اهو قل اعوذ برب الناس ۽ قل اعوذ برب الفلق پڙهي ته ان کي شيطان جي شر کان ۽ ماڻهن جي شرن کان حفاظت ملي ويندي. هي نبي پاڪ جي مهرباني آ. حضور رحمت للعا مون کي ايڏا وڏا شعر ياد آهن جي ٻڌايانو نه ته ٻه ٽي ڪلاڪ پيو ٻڌايانو مان ٿڪجان ئي ڪونه. پر منهنجي دل ۾ ارادو ٿيو ته توهان کي ڪنهن دڳ سان لايان، توهان جي ڪا رهنمائي ٿئي، توهان کي قرآن جي تلاوت جو شوق پيدا ٿئي. حبيبن ڪريمن سان پيار ڪرڻ وارا، نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم فرمايو ته جيڪو ماڻهو چاهي ته منهنجا امور ڀلا ٿين، منهنجا ڪم سرانجام ٿين اهو ڀلي سورة يوسف جي تلاوت ڪري. ڇا جي تلاوت ڪري؟ سورة يوسف جي تلاوت ڪري. سورة يوسف جي تلاوت ڪندو، رب العالمين ان جا امور سرانجام ڏيندو. هي وڏيون نيڪيون آهن، هي وڏيون ڀلايون آهن، هي ايڏيون وڏيون نيڪيون آهن جو انهن نيڪين کي ٻڌڻ، ٻڌائڻ، دوستن تائين پڄائڻ، جيڪڏهن توهان مان ڪنهن به اها نيڪي ڪئي، مون ٻڌائي، تو ڪئي، توکي ته ثواب ٿيندو پر مون کي به ثواب ٿيندو، ڇو ته نبي سائين فرمايو ته الدال علی الخير ڪفاعله جيڪڏهن ڪو ماڻهو چڱو ڪم ڪنهن کي ڏسي ته هيئن ڪر، جيڪڏهن ان ڪيو ته جيترو ڪندڙ کي ثواب ملندو اوترو اوترو ٻڌائيندڙ کي ثواب. ملندو. عزيزو دوستو! نبي سائين فرمايو ته جيڪڏهن ڪو ماڻهو چند گهڙيون ويهي قرآن جي تلاوت ڪري، قرآن پڙهي، قرآن ڪريم پڙهي ته سڄي رات جي عبادت کان، سڄي. سڄي رات جي عبادت کان، سڄي رات قرآن ويهي پڙهي، سڄي رات عبادت ويهي ڪري، سڄي رات نفل ويهي پڙهي، سڄي رات اهو پڙهي، سڄي رات ذڪر ويهي ڪري، نبي سائين فرمايو ته تدارس العلم. الله جي نبي مديني واري گهوٽ فرمايو ته گهڙي کن جيڪڏهن درس تدريس قرآن جي ڪري ته سڄي رات جي عبادت کان اها درس تدريس وڌيڪ مقام رکي ٿي. الله سائين توهان کي توفيق ڏي ته توهان قرآن پڙهو. قرآن پڙهو. منهنجا سائين، سائين نالي مٺا سائين رحمة الله عليه. هڪڙو واقعو ٻڌائيندا ها، اهو مختصر منهنجي دل چوي ٿي توهان کي ٻڌايان. ۽ سائين جڏهن آئون اهو واقعو ٻڌائيندو آهيان يا ان ڏي منهنجو توجه ٿيندو آ ته سائين جي صورت منهنجي سامهون ائين ايندي آ. سائين مولانا ڏاهري صاحب هي شعر ٺاهيو هو. ته چنڊ چوڏهينء جا ڪر خبر ڪاڏي ويو نالي مٺو هت دوستن سان مرڪندي ملندو هيو نالي مٺو. هالن جا مخدوم، مخدوم سرور نوح رحمة الله عليه نو لکي گودڙي آ. ٺٽي جي پاسي جا وهابي خيال رکڻ وارا مخدوم سرور نوح جي خدمت ۾ آيا. چيائون ته اسان توسان مناظرو ڪرڻ آيا آهيون، توهان کان سوال پڇڻ آيا آهيون. ٻيا سوال سڀ انهن کان وسري ويا. چيائون ته مينهن جيڪو ملائڪ وسي ٿو ان جو نالو ڇاهي؟ بزرگ فرمايو ته مينهن وسائيندڙ ملائڪ جو نالو ته ٻڌايانو ٿو پر پوري دنيا جي اندر جڏهن مينهن پوندو آ اهي مينهن جون ڦڙيون پونديون آهن. الله تعاليٰ مون کي ايڏو وڏو علم ڏنو آ. مان ننڍڙو هوس. مان ننڍڙي هوندي منهنجي بابي مون کي مدرسي ۾ تعليم جي لاء سڏيو. اتي جو ويس ته مان هميشه تمام وڏي شان ۽ شوڪت سان رهيس. جيڏي مهل مدرسي ۾ پهتس، استاد پٽي ڏني، پٽي اڳ ۾ پٽي هوندي هئي، ته وڃ، هي درياء سنڌو درياء وهي ٿو. سنڌو درياء تي کڻي وڃ، وڃ وڃي هي ميٽ به کڻي وڃ، ميٽي آ، ٻنهي کي ميٽ هڻي آ. پاڻ فرمايائون ته مان جڏهن اهو ميٽ ۽ پٽي کڻي جيڏي مهل مان درياء تي پهتس، ٻين ڇوڪرن کي تجربو هيو، اهي جلدي پٽيون ميٽي کڻي آيا، چي مان درياء جي ڪپر تي ويهي روئڻ لڳس. رنم پئي ٿئي، روئندي روئندي، روئندي روئندي ڏسان ٿو ته هڪڙي چانديء جي ٻيڙي آ، سون جي ٻيڙي ٺهيل آ، چاندي به ان ۾ گهڻي لڳل آ، ان ۾. پنج شخصيتون سوار آهن. گهڻيون؟ پنج شخصيتون سوار آهن. اهي پنج ماڻهو، انهن جي ٻيڙي تمام تيز پئي ٿي آئي. هلندي هلندي اهو مخدوم سرور نوح فرمائي ٿو ته جڏهن منهنجي ڀرسان آيا. منهنجي ڀرسان جيئن پهتا ته مون کي ڇا چيائون؟ چيائون ته او نوح فقير! اورتي ڪر ته تنهنجي پٺيء جي مٿان هٿ گهمايون، توکي پڙهڻ جي ضرورت ناهي. لدني علم ڏنائون، ايڏو لدني علم ڏنائون جو اکيون ٻوٽيان ٿو ته سڄو جهان مان ڏسان ٿو. عزيزو دوستو، حبيبن جا پيارا غلامو! مون پڇيو ته سائين توهان ڪير آهيو؟ ته مديني واري گهوٽ فرمايو ته مان مٺو محمد ڪريم. ٻئي کان پڇيائين ته تون ڪير آن؟ چيائين ته مان ابوبڪر صديق آهيان. ٽئين کان پڇيائين چي مان فاروق اعظم آهيان. چوٿين کان پڇيائين تون ڪير آن؟ چي مان عثمان غني. پنجين کان پڇيائين تون ڪير؟ چيائين مان علي المرتضيٰ شير خدا آهيان. اهڙا اهڙا ڪامل، اهڙيون هستيون جڏهن پهچنديون، انهن اهڙو هٿ گهمايو جو مدرسي ۾ پڙهڻ جي ضرورت نه پئي، جيڪو ماڻهو سوال پڇندا ها، اهو سڄو سوال مان ٻڌائيندو هوس ۽ هن برصغير جي اندر. هي مخدوم سرور نوح رحمة الله عليه اها شخصيت هيو جنهن قرآن جو ترجمو پهريان پهريان فارسيء ۾ حضرت مخدوم سرور نوح رحمة الله عليه ڪيو هو. هالن وارو مخدوم. عزيزو دوستو حبيبن جا پيارو غلامو اها توهان کي واقعو هاڻي ٿو ٻڌايان. سائينء وٽ هڪڙو شخص آيو، جنهن جو تمام وڏو مدرسو هو. طالب العلم گهڻا پڙهندا هيا. هيء ننڍڙو هو، عمر هن جي ننڍڙي هئي. مخدوم سرور نوح جي ننڍڙي عمر هئي. اسان جو بغداد شريف وياسين ته حضرت شيخ شهاب الدين عمر سهروردي رضي الله تعالٰي عنه جي زيارت ڪئي سين جيڪو حضرت مخدوم سرور نوح جو به مرشد آهي. ڇا ٿا سمجهو؟ عزيزو دوستو حبيبن جا پيارا غلامو مخدوم سرور نوح ننڍڙو هو. ان جو پيء ڪرسيء تي ويٺو هو. مخدوم سرور نوح ننڍڙو هيو، پنجن سالن جو غالباً. سائينء جي هنج ۾ ويٺو هو. عالم سڳوري چيو ته طالبن جي لاء ان کپي. ته مخدوم صاحب چيو ته ڀاء هتان مڻ کن ڏيوس. چي مان مڻ نه کپي مون کي، 300 طالب آهن مون وٽ، انهيء حساب سان تون نو لکي گودڙي آهين. دل جي حضور سان ٻڌندا هلجو. حضرت قبله سائين نالي مٺا سائين رحمة الله عليه واقعو ٻڌائيندا. پاڻ فرمايائون پاڻ فرمايائون ته هن کي مڙئي ٿورڙو ان ڏيو ته اهو عالم سڳورو ناراض ٿي واپس ويو. واپس جو ويو، جيڏي مهل دروازي کان ٻاهر پهتو، مخدوم سرور نوح ننڍڙو هيو، پنجن سالن جو هيو، ڀڄندو ويو، چيائين ته او رسول الله جي دين جا طالب العلم! تون پريشان نه ٿيء، تون گهٻراء نه، سڀاڻي انهي ٽائيم تي اچجا، مان بابي جي هنج ۾ ويٺو هوندس، تون جڏهن مون وٽ پڄندين. تون پڄي ڪري بابي کان ان گهرجا، هو ساڳي ڳالهه ڪندو. تون چئجان ته جيڪڏهن تون ان نه ٿو ڏين، طالبن جي لاء راشن خوراڪ نه ٿو ڏين، الله ڪندو ته تنهنجو پٽ اهو مرندو، تون ائين چئجان. عزيزو دوستو! ٻئي ڏينهن عالم سڳورو آيو، چيائين، او مخدوم سرور نوح جا بابا! مون کي ضرورت آ. هن ساڳي ڳالهه ڪئي. چيائين ته جي نٿو ڏين ته خدا ڪندو ته اهو پٽ مرند. ائين جو عالم سڳوري چيو ته حضرت مخدوم سرور نوح پنهنجي پيء جي هنج مان ڪري زمين تي وڃي ڦهه ڪيائين. ڪريو، ڪريو، پر ساهه به ڏاڍيان ڪونه پيو کڻي. چيائين، ان جي پيء چيو ته او عالم سڳورا مهرباني ڪر دعا گهر ته منهنجو پٽ اٿي، ساهه به سولو ڪونه ٿو کڻي. چيائين ته هائو. چيائين ته مان پنهنجي تنهنجي انهي ٻچڙي کي سڏڙا ٿو ڪيان. هڪڙو ڀيرو سڏ ڪيائين، او نوح! هاڻي اٿ. ٻيو ڀيرو سڏ ڪيائين. او نوح هاڻي اٿ. جيڏي مهل ٽيو ڀيرو سڏ ڪيائين ڪن ۾ چيائين ته جي هاڻي نه اٿندي ته بابهون ته مون سان الائي ڇا ڪندو. اٿيو، مخدوم سرور نوح اٿيو پر هن جي اکين ۾ پاڻي هو. سبحان الله ڏاڍيان ڪيو. توهان ڪري ان نه ڏجو ڪو مسئلو ناهي. هڪڙو ڀيرو درود ڀلا محبت سان پڙهو. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما علامه شرف الدين بوصيري ڇا ٿو فرمائي؟ الله جي پياري محبوب جو هي غلام ڇا ٿو فرمائي؟ وري درود پڙهو توهان کي ٻڌايان. سڀ سڀ درود پڙهو. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما يا اڪرم الخلق مالي من الوذ به. سواک عند حلول الحادث الاممي. اڳتي ڇا ٿو فرمائي، حاشاه ان يرجع الراجي مڪارمه. ڏاڍيان سبحان الله. حاشاه ان يرجع الراجي مڪارمه. الله جو ولي فرمائي ٿو ته جي مديني واري جي دربار ۾ وڃي ۽ خالي موٽي اچي ائين ٿي ڪونه ٿو سگهي. الله جي ولين وٽ وڃي خالي موٽي اچي ڪتاب ڪونه ٿا لکن. انهي عالم سڳوري چيو ته هاڻي اٿ. اٿيو ته ان جي اکين ۾ پاڻي هو، سڏڪا پيو ڀري. عالم سڳوري پڇيس ته ڀلا تون هيٺ ڪرين، توکي ڌڪ ته ڪونه لڳو؟ توکي مٽيء جو، هن زمين جو ڌڪ مٿي ۾ يا جسم ۾ ته ڪونه لڳو؟ چيائين ته نه نه، مان رسول الله جي دين جي خاطر جڏهن مان هيٺ زمين تي ڪريس ته اما بي بي خاتون جنت جي جهولي منهنجي اڳيان هئي ته مون کي ڌڪ ڪٿان لڳي. عزيزو دوستو! حبيبن جا پيارا غلامو! قرآن ڪريم جي مختصر فضائل ۾ هي ٻه ٽي ڳالهيون توهان کي ٻڌايم. قرآن جي تلاوت ڪيو، قرآن ڪريم پڙهو، قرآن ڪريم ٻچن کي پڙهايو، ضرورت آ ضرورت آ هن وقت هن وقت ضرورت آ ڇو ته غيرن سان رافضن سان خارجين سان تهان مقابلو نه ٿا ڪري سگهو، اهي عالم اهي قرآن جا حافظ 70 قاري هيا 70 قاري. بير معونت ۾ شهيد ٿيا هيا. نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جن کي ايڏو ته ڏک پهتو، ايڏي تڪليف پهتي، ايڏي تڪليف پهتي جو نبي سائين جن 40 ڏينهن قنوت نازله پڙهندا رهيا، اللّٰهم او منهنجا الله! فلاڻي ڪافر کي پڪڙ ڪر، فلاڻي ڪافر کي پڪڙ ڪر، فلاڻي ڪافر کي پڪڙ ڪر، ڇو ته انهن منهنجي قرآن جي قارين ۽ عالمن کي شهيد ڪيو آ. هاڻي درود پڙهو ته توهان کي غوث الاعظم جو شان ٻڌايان. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما. حضرت غوث پاڪ سيدنا عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه ايڏو معروف بزرگ آ، ايڏيون ان جون ڪرامتون مشهور آهن جو ننڍيون وڏيون ڪرامتون سڀني کي ياد آهن. ڇو هر مهيني ۾ يارهين، هر مهيني ۾ يارهين، ٻيا سڀئي ٻارهين مهيني عام ڪن انسان عيد، ٻيا سڀئي ٻارهين مهيني. ڪجهه ته چورايو. هي ٻيا سڀئي ٻارهين مهيني. عام ڪن انسان عيد، هر مهيني عيد تولي. غوث اعظم جا مريد، هر مهيني عيد تولي. غوث اعظم جا مريد، ٻيا سڀئي ٻارهين مهيني يارهين ۽. ٻارهين ٻئي يادگار آ يار جو. اي يارهين اي يارهين ۽ ٻارهين ٻئي يادگار آ يار جو. هي نگر مقبول آ هر ٻانهڙيء جي ٻار جو. ادا محمد فقير مبارڪ ٿئي. نبي سائين فرمايو ته جنهن گهر ۾ محمد نالي صلّي اللّٰه عليه وسلّم نالي هڪڙو به شخص آهي نه ان جي گهر مان برڪتون ڪڏهن به ڪونه وينديون. هي ٻيا سڀئي ٻارهين مهيني يارهين ۽ ٻارهين ٻئي يادگار آ يار جو. هي نگر مقبول آ هر ٻانهڙيء جي ٻار جو. تنهنجي پاڻيء جو وٽو پيئان ٿو نبي تون نااميد. تنهنجي پاڻيء جو وٽو پيئان دو نه ٿيء تون نااميد، ٻيا سڀئي ٻارهين مهيني. دنيا کي خبر ڪانهي ته حضور غوث الاعظم جو شان ڇا آهي. ها سائين. هي ٻيا سڀئي ٻارهين مهيني. عام ڪن انسان عيد، هر مهيني عيد تولي. غوث اعظم جا مريد، مصطفيٰ جي باغ جو ير. هي به هڪڙو ڦول جا. يا رسول الله. هي مصطفيٰ جي باغ جو ير. هي به هڪڙو ڦول جا. ملڪ ساري جي اندر نالو جنهن جو. مقبول آ، شان ۾ مٽ ويجهڙا اٿس، ڪربلا وارا شهيد، شان ۾ مٽ ويجهڙا اٿس، ڪربلا وارا شهيد، ٻيا سڀئي ٻارهين مهيني. ڪيڏي نه وڏي مهرباني. عزيزو دوستو! نبي پاڪ جا پيارا غلامو! هي حضرت غوث پاڪ جنهن رات دنيا ۾ آيا پئي. اهو رمضان المبارڪ جو مهينو هيو، حبيبن سان پيار ڪرڻ وارا، رات جو نبي پاڪ صلّي الله عليه وسلّم جن اصحابن سڳورن سان گڏجي ڪري حضرت ابو صالح موسيٰ جنگي دوست رحمة الله عليه جي گهر ۾ آيا، حبيبن ڪريمن فرمايو ته او ابو موسيٰ صالح، ابو صالح موسيٰ جنگي دوست! مان محمد ڪريم اصحابن سڳورن سان گڏجي ڪري توکي مبارڪ ڏيڻ آيو آهيان ته جيڪو گهر ۾ جيڪو تنهنجي گهر ۾ ٻچڙو ڄمي ٿو اهو رڳو تنهنجو پٽ ناهي پر اهو مان محمد ڪريم جو به پٽ آ. مبارڪ ڏنائين، مبارڪ ڏنائين، مبارڪ مبارڪ جو آواز آهي، مبارڪ مبارڪ جو آواز آهي، مبارڪ مبارڪ جو آواز آهي، مبارڪ مبارڪ. نبي سائين مبارڪ ڏي ته باقي ڇا بچي. عزيزو دوستو حبيبن جا پيارا غلامو رمضان جو مهينو هو حضور غوث پاڪ سيدنا عبدالقادر جيلاني سڄو مهينو سڄو مهينو رمضان المبارڪ جو سڄو مهينو ڏينهن جو ڪڏهن به کير ڪونه پيتو. شام جو ماڻهو روزو کوليندا هيا، حضور غوث پاڪ به امڙ جو کير پيئندا هيا. سبحان الله سبحان الله حبيبن جا پيارا غلام حضور غوث پاڪ سيدنا عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه پاڻ فرمائن ٿا ته منهنجي امڙ مون کي استاد وٽ ڇڏيو ته پٽ تون قرآن پڙهه، ڇا پڙهه؟ قرآن پڙهه، قرآن پڙهه. چيائين ته مان پنهنجي استاد وٽ جيڏي مهل پڙهڻ جي لاء ويٺو آهيان، اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمٰن الرحيم، جيڏي مهل استاد شروع ڪئي آ ته مان 18 سيپارا قرآن ڪريم جا استاد کي اتي جو اتي ٻڌايا. گهڻا سيپارا؟ 18 سيپارا. او ولين سڀن جو سائين منهنجو دستگير آ، ولين سڀن جو سائين منهنجو دستگير آ، ٻيا پير تنهنجا منهنجا. هو پيرن جو پير آ، او ولين سڀن جو سائين. عزيزو دوستو، نبي پاڪ جا پيارا غلامو، پاڻ توهان کي ٻڌايم ته ڍڳي چارڻ جي لاء ويا ته ڍڳيء ڳالهايو، موٽي آيا. پاڻ ڪوٺي تي اچي چڙهيا. ڪوٺي تي چڙهي ڪعبي ڪريم ڏي نهاريائون. ڏٺائون ته بيت الله شريف ۾، منيٰ ۾، مزدلفي ۾، عرفات ۾ ماڻهو اهو حج جو ڏهاڙو هيو، نائين ذوالحج جو ڏينهن هيو. ڪهڙو ڏينهن هيو؟ الله سائين توهان کي بيت الله جو حج نصيب ڪري. او مڪي ڏي وڃڻ جو مڪي ڏي اٿو ڪو شوق آهي نه شوق انشاء الله تعالي جيڪي حبيبن ڪريمن جا پيارا غلام آهن اهي مڪو به ڏسندا مدينو به ڏسندا مدينو به ڏسندا. او مڪي جو شهر آ، مڪي جو شهر آ، گهمي مون ڏٺو پر مديني جو منظر اڃا اور آهي، مديني جو منظر اڃا اور آهي، هتڙي خدا جو، هتڙي خدا جو ڪعبو نشانبر. پر حبيبن سندو در اڃا اور آهي، حبيبن سندو در اڃا اور آهي. بيت الله ڏٺائين، عرفات ڏٺائين، منيٰ مزدلفو ڏٺائين، ڏٺائين ته حاجين کي احرام ٻڌو پيو آ. ڪٿي رهيو ايران، ڪٿي رهيو مڪو پاڪ. عزيزو دوستو! حبيبن جا پيارا غلامو! حضور غوث پاڪ فرمائي ٿو ته سڀ ماڻهو مون احرام جي حالت ۾ ڏٺا، احرام جي حالت ۾ ڏٺم، امان کي چيم ته امان مان رسول الله جو دين پڙهندس. چي دين پڙهڻ جي لاء منهنجي امان مون کي بغداد روانو ڪيو. ڪيڏي؟ بغداد ڏي روانو فرمايو. بغداد شهر سبحان الله سبحان الله حضرت سلطان باهو رحمة الله عليه ڇا ٿو فرمائي. بغداد شهر the ڪي نشانيان اچيان لميان چيران هو واقعي بغداد شريف وياسين اسين به وياسين ته وڏيون وڏيون سڙڪون، وڏا رستا ۽ ڊگها ڊگها رستا، هيئن نهار ته ٻه ٽن ميلن تي نظر پئي پوي. عزيزو دوستو! حبيبن جا پيارا غلامؤ! پاڻ فرمايائون ته مون کي علم پڙهندي خبر پئي ته مان الله جو ولي آهيان. چي جيڏي مهل آئون پنهنجي استاد وٽ قرآن پڙهڻ جي لاء علم دين پڙهڻ جي لاء ويٺس ته مان ملائڪ ڏسندو هوس، ملائڪ چوندا هيا ته او عبدالقادر! هن پاسي ٿي ويهه، هتان ٿي ويهه، هتان ٿي ويهه، چي مون کي خبر پئجي وئي ته مان الله جو ولي آهيان. سبحان الله سبحان الله پاڻ علم پڙهيائون، 18 سال لاڳيتو رسول الله جو دين پڙهيائون. گهڻا سال، 18 سال، ڪم و بيش 18 سال پاڻ رسول الله جو دين پڙهيائون. پاڻ ڇا ٿا فرمائين قصيده غوثيه ۾ ته درست العلم حتي اوصرت قطبا درست العلم حتي صرت قطبا مان ايترو علم پڙهيو، ايترو علم پڙهيو، ايترو علم پڙهيو جو الله سائين مون کي قطبيت جي درجي تي رکيو جنهن کي قطب المدار چئبو آهي. عزيزو دوستو! حبيبن جا پيارا غلامو! پاڻ فرمايائون جهنگلن ۾، جبلن ۾ اسان. بغداد شريف کان سامرا ٿي وياسين. سامرا جو علائقو آ جتي امام حسن عسڪري رضي الله تعالٰي عنه 12 امامن مان امام آ ۽ امام علي تقي الهادي ان جي مزار آ. اوڏانهن وياسين پئي ٿي اسان جي قافلي جو اڳواڻ جيڪو هو ان ٻڌايو ته هي سڄي پاسي جيڪي وڻ ڏسو ٿا، اهي وڻ، اهي وڻ ٽڻ، اهي دجلي درياهه جي مٿان آهن. انهن وڻن جي اندر، انهي دشت جي اندر، انهي جهنگل جي اندر حضور غوث پاڪ لڪي لڪي رب جي عبادت ڪئي آ. ڇا ڪئي آ؟ عبادت ڪئي آ. ڀٽائي فرمائي ٿو، چور سڏائين پاڻ کي، ته اٿ آڌيء رات، هڻ کاٽ خزاني کي، اٿي پوئينء رات، پو اڳي کان پرڀات، پتو وڃائي ڇڏ پير جو. پاڻ فرمايائون، بغداد جي هڪڙيء مسجد ۾ مان پيش امام مقرر ٿيس، چي منبر تي ويٺو هان، جماعت ڪانهي. اڪيلو آهيان، ويٺو آهيان، نماز جو اڃا ٽائيم نه ٿيو آ، ڏسان ٿو ته مديني وارو گهوٽ سامهون آ. سبحان الله سبحان الله ها سائين مديني وارو منهنجي سامهون آ. حضور فرمايو ته يا بني لم لا تتڪلم او منهنجا ٻچڙا، او منهنجا پيارا ٻچڙا تون تقرير ڇونه ٿو فرمائين، تون واعظ ڇونه ٿو فرمائين؟ ته حضور غوث پاڪ تڪبر نه ڪيو، وڏائي نه ڪيائين، پاڻ فرمايائون ته بغداد جا ماڻهو عربي آهن، عرب وڏا فصيح ۽ بليغ ٿيندا آهن، مان عجم جو ماڻهو آهيان، ايران جو ماڻهو آهيان، آئون هنن جي اڳيان ڪهڙي تقرير ڪيان؟ حضور فرمايو ته تون پنهنجو وات مبارڪ کول، حضور جن ست ڀيرا پنهنجو لعاب دهن حضور غوث پاڪ جي وات ۾ وڌو آهي، اهو لعاب دهن جو حضرت علي سائين جي خيبر جي ڏهاڙي تي اکيون اٿيل هيون، نبي سائين جو لعاب دهن اکين کي لڳو ته اکيون تندرست ٿي ويون. اهو لعاب دهن جيڪو حضرت ابوبڪر صديق جي ڏنگيل نانگ واريء جاء کي جيڏي مهل جيڪو آهي سو نبي پاڪ لڳايو ته ان جو زهر دور ٿي ويو، اهو لعاب دهن جو ماڻهن مڪي پاڪ ۾ کوهه کوٽيو، کوهه کارو نڪري پيو، حضور جن لعاب دهن وڌو ته اهو کوهه مٺو ٿي ويو. حضور جن جو واپس ويا ته ور حضرت مولا علي مشڪل ڪشا آيا. ڪير آيا؟ حضرت علي سائين آيا. ادل اسان وٽ به تون هلي آ، ادل اسان وٽ به تون هلي آ، هتي به حيدر علي علي آ، ادل اسان وٽ به تون هلي آ، هتي به حيدر علي علي آ، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هتي به حيدر علي علي آ. وري حضرت مولا علي مشڪل ڪشا آيو، ان چيو ته ٻچڙا تون تقرير ڇونه ٿو فرمائين؟ مون ساڳيو جواب ڏنو، پاڻ ڇھ ڀيرا لعاب دهن منهنجي وات ۾ وڌائون. مون عرض ڪيو ته او منهنجا بابا علي المرتضيٰ، ناني مصطفيٰ، ست ڀيرا لعاب دهن وڌو، توهان ڇھ ڀيرا ڇو؟ پاڻ فرمايو ته رسول الله الله جو نبي آ، مان ان جو امتي آهيان، مان ان.